ڇوڪر، او ڇوڪر، هيڏي ته اچ، هي وٺ پئسا، مان کي لوڻ جي ٿيلهي ته آڻي ڏي. نه نه، مان نه ويندم، مان راند ٿو کيڏان. ها پوء ڀلي راند کيڏ نه، ٿيلهي وٺي آ لوڻ جي، پوء ويهي کيڏ. شاباس منهنجي گڏي کي. نه نه، مان پنهنجي گڏي گڏي جي شادي ٿو ڪرايان، ڄاڻ ماڻهو آيا. ماڻي پڻي جي شادي ٿو ڪرائين ڇا؟ ڀلا اڄ ڪلهه جي ٻارن ۾ ننڍ وڏائي ئي ناهي. وڏو هڪڙو سوال ٿو ڪري ته سڪو پادر ٻوٿ ۾ ٿا هڻو پيا. جواب به هڪڙو ته نه ويندم مان. پوء مان کي نه چئو نه، مان نه ويندم. ڀت ٿي ڪيا مرچائي، مرغي به وڌي ته مانس. وڃ وٺي آ لوڻ ته پوء توکي ڏيندس. پچي وٺي، پاڻي کڻي، سڪي ته پوء ڏيانء ٿي. هي وڃ، شاباس منهنجي گڏي کي. چڱو ڀلا ڏي پئسا. ها هي وٺ 20 رپيا. وٺي آ شاباس. ڪهڙو لوڻ وٺي اچان؟ اسان ڪو لوڻ جا نالا پڙهندا آهيون، جيڪو ٿيلهي ۾ ملئي وٺي آ. اسان ته سنهو لوڻ کائيندا آهيون، اهو ڀلو هوندو آ. او منهنجا پيء ٽيم ڇا ڪان ٿو ضايع ڪرين، جيڪو ملئي ٿو وٺي آ ابا. لوڻ جون ٿيلهيون دڪاندارن وٽ سامهون پيون هونديون آهن، کڻي آ هڪڙي مڙئي. توهان جي لاء ڪنو لوڻ وٺي اچان؟ هيڏي ڪر مان کي پئسا موٽائي ڏي، مان ٻئي ڪنهن کي ٿي چوان. تو ۾ لالڻ ڪونهي، سڪي جو پٽ آن، تو واري ماء کان ڪنهن کي چڱائي نه پڳي آ، توکان ڪاڏي پڄندي. تون آن صرف حوالن جي ڪڍ، فلاڻو لوڻ وٺي اچان، هيئن ڪيان. ابا لوڻ جي ٿيلهي آ، مان توکي ڪو جهاز ته ڪونه چيو آ ته تون پريشان ٿي ويو آن ته مان ڪهڙو جهاز وٺي اچان. پيون ٿيلهيون ڏهه ڏهه رپئي ۾ ٻه وٺي آ، جان ڇڏ، ڪهڙو وٺي اچان، ڪهڙو هوندو، ڇا ڪيان. اچي بڻا مٿو کاڌو ٿي. هل ڀلا ماسي تون ڀلي ٻئي ڪنهن کي چئو. هي ته ڏس گهڻا ٿي. هيڏي مانجي ٽيم وڃائي ٿي. هاڻي وري مان ٻئي ڪنهن کي ڏسان. هاڻي ٻيا ٻار آهن هتي گهٽي ۾. تون اچ. تون اچ ٻوٽي وٺڻ. تون اچ ڀت وٺڻ توکي مان ڏسان ٿي. مرچ ڏينديسانء ناسن ۾. تون اچ بڇڙا. هيڏي ڪر پئسا ڏي مانکي. شال آ چاچي معشوقا، ٽيٽ لڳي پئي آ نه. بس مڙئي هلئون ٿا پيا آئي ڪهڙي ٽاٽائي آ، ڪراڙي ماڻهو جي به ڪا زندگاني آ. شاکان چاچي الله جو شڪر ڪر ههڙي ننگزير نونهن ملي ٿي، وري پوٽي، پوء اڃا تون ڏکي آ ته پوء بس. اها ته ماکي ۽ مانجي الله کي خبر آهي نه ته ڪيتريون ننگزيريون هن. ماني لولي ڪان اهو ڀنڊي ٻاريندي مان پويون رارا هوندن. پوء به پاڻ کي نشيندن ته ڪو ڪراڙي زائفان هن کي بک لڳي ٿي ته هن کي ڪو جهٽ پٽ ۾ ڏيون ماني ڪري ڪو هڪڙو لولو کائيندس آئي مان ڪو ديڳ ته ڪو نه کائيندس پر نه جيستائين مان چوان نه ڀنڊي لاهيندس آئي مان کي ماني ڏيو مانجو پيٽ ۾ ويلو پيو آ، پوء وري هنن کي پوندو ته هاڻي ڏيونس ڀلا ٽڪر. اها مانجي عزت آهي. ننگ زيريون آهن. اسان جي اڃا اک نه کلندي آ ته توهان جي گهرون ٿانون جا ٽڙڪا هوندا آهن. اها ماني جي ٿڦ ٿڦان هوندي آ. او آئي هتي هرڪن جو پنهنجو سر آ. ڪو چانهه سان بسڪوٽ ٿو کائي، ڪو پاپا ٿو کائي، ڪو ماني ٿو کائي. پوء تون ڇا کائين صبح جو؟ آئي مان ڇا ٿي کاوان؟ صبح جو اهو پاپڙا ٻه ڏيندا، انهي سان چانهه ڍڪ پيئندس، پوء اهي ڇٽيون. ڏهه 11 شي ويندا، پوء مان ويٺي آهيان ته ڪهڙي مهل ٿيون ماني آڻين. پوء اهو واجهائي واجهائي را را ڪري، پوء اهو ٽڪرو هيترو ماني جو آڻي ڏينديون، صفا صبح ئي نه. پاڻ کائي چلي ٿينديون ۽ ماکي ماکي اهو مڙئي سڪو ٽڪر ڏينديون جيئن ڪتي کي ڏبو آ. وڏيون نامراديون هن، تو ڪراڙي زائفان جو به خيال نه ٿيون ڪن. توکي ته ماني ٽڪر ٽيم تي ڏين نه. ۽ ايتريون جو مراد ونديون هجن ها ته پوء مان الله کان ڇا گهران ها. بس چاچي الله ماري پڇندن. تون حال احوال ڏي، ڪيئن آئين آن؟ چاچي ڏسي ٿي ته پارا لهي پيا آهن. ڏينهون ڏينهن سيء وڃي ٿو وڌندو. آيم مان چيو چاچي کان پڇان پئسن تي سوڙ ڌوڙ سبين ٿي ته پوء توکان سبرايان هڪڙي. آء ڪراڙو ماڻهو آهيان. هاڻي نه اها ديد ٿي پوي نه اهو جوفو آ ڪم ۾. ٻيو وري ڏينهن به ننڍا ٿي پيا آهن. شايد ته سياري جا ڏينهن ننڍا هوندا آهن نه. ڀرڳڻ، او ڀرڳڻ، ڇا ٿي ڪرين؟ رلي ٿي وڙهيان ڪري، ڪم ٿي ڪيان ڪري ڪن ڇا ٿي ڪري ڪري؟ چريو آن ڇا ڪري؟ ڇڏ ڪم کي، اچ ته راند کيڏئون. نه مان کي گهڻو ڪم آ ڪري، مان تو وانگر واندي آهيان ڇا ڪري؟ ڪوڙي سڄو ڏينهن اسان جي گهر هوندي آن، ڪڏهن ماسي موران وارن جي گهر هوندي آن، ڪڏهن خوشي کدڙي جي گهر هوندي آن، اڄ وري توکي ڪم ياد پيو آ. چريا اهو به ته ڪم آ نه ڪري، ماڻهن جي گهر گهر وڃي انهن جي سار سنڀال لهڻ ڪري، ڏسي اچڻ ڪري، هيڏو جا حوال هوڏي منتقل ڪرڻ ڪري، مان جو نه هجان ڪري ته ماڻهن کي خبران ڪيئن پونديون ڪري ته هتي هيئن ٿيو آ ڪري، هتي هونئن ٿيو آ ڪري. ها ڪهڙو هنن وٽ بي بي سي لڳي پئي آ ڪري. غريب آهن سڀ ڪري ڪنهن وٽ ٽي وي جو ريموٽ اڏائي ڪري ٽي وي ڪاڏو هوندي ڪري. مان ٻڌائيندم نه ڪري. مان آهيان نه بي بي سي ڪري تنهنجي. چريا ڪري. معنيٰ هاڻي تون مان سان نه کيڏندينء؟ ياد رکجانء، پوء مان ڪڏهن به نه کيڏاريندومانء، جڏهن سڀ هوندا نه گهٽي ۾ کيڏنداسين نه، پوء تون چوندينء نه مان کي کيڏاريو، مان کي کيڏاريو، پوء توکي نه کيڏارينداسين، مان ٻڌايانء ٿو. ۽ تون امان ڏي ايندينء نه، مان امان کي چوندم در به نه کول ڀرڳڻ جي لاء، ڀلي ٻاهر بيٺي هجي. سوچي وٺ. هل هل، ڌمڪيون وڃي ٻين کي ڏي ڪري. مان وري تنهنجي ڌمڪين ۾ اچڻ واري آهيان ڪري. پاڻ ايلاز ڪندي ڪري، پوء وري ڏسجانء ڪري. بسم الله بسم الله اڄ چوڏهين جو چنڊ زمين تي ڪيئن نظر آيو آ سو به ڏينهن منجهند جو. سدائين ڍونگل جو ڳالهائجانء. آجا ته نه ڪيائين اڃا مٿون ٽوڪ شروع ڪيائين. بيستي رن بسم الله باقي ڪنهن کي ڪيم ايندي جو ناهي ته مان چيو اڄ متان ڀلجي پئي آ. سڄو ڏينهن ڪم ۾ لڳي ٿو وڃي. ٽيم ئي نٿي ملي پئي جو ماڻهو ڪاڏي نڪري. هاڻي به تو واري ڀاء جا لٽا اڌ ۾ ڇڏي آئي آهيان. پاچا اڃا ڏسي ته آلا لڳا پيا آهن. هائو ادي گهر جا ڪم ڪار ته کوٽڻ جا ئي ناهن پر انسان هڪ ٻئي ڏي اچي وڃي ته سهي. تون ڏي حوال، ڪيئن اچڻ ٿيو آ؟ لٽن جو جوڙو وڌو اٿم نئون. هاڻي ملوڪڙي سبي نه جڏهين. مانجي انهي سان ڊيگهه ناهي. پوء تون کڻي وڃيس مان کي سبائي ڏي انهي کون. مان ڏي آندا ٿي ته مان ڏيانس تنهنجي بدرون. تون پنهنجي نالي تي سبائينس نه. ڪاڇو ته توهارو سڃاڻيندي. پوء؟ پوء تون ڪاڇو پنهنجو ڏينس نه. چئو مانجا آهن. نه پوء ٻئي ڪنهن کان ڇو نه ٿي سبرائين. هٿ ۾ صفائي ٿس. ڊزينا به چڱيون ٿي ڪڍي. هاڻي پوپري کي ٺاهي ڏنائين ٻه ٽي ڊريسان. ادي شاهه ته وڙ وڙ جا اهي معنيٰ هن کي نامونا ڪڍيا اٿئينس. الله سون. تڏهن ته چوان ٿي انهي کان سبرايان. نه ته مان کي ڪهڙي هاء پئي آ. الله! اسان کي ته مڙئي سڙئي ٿي سبي ڏي. بس جاٿي دل ڪڍندي هجيس، وڏي ٻٻهي آ رن، تڏهن ته چوان ٿي مان وينديمانس منهنجا لٽا کاري ڇڏيندي. تون ڏينديس نه ته متان ڪجهه نه ڪجهه وري به صحيح ڪندي. ڊزائين مان ڏيکارينديسان هڪڙي ڊريس چورائي کڻي ٿي اچان پوپري جي، اها معنيٰ پوء چئو ته اهڙي ڪري مان کي ڏي. سڃاڻيندي ته صحيح. پوء هاڻي ڇا ڪيون. ڪوشش ڪندس ادي مان، الله مالڪ آ. اڳيون به رهزن رن اهي، قرآن منهن ۾ بيهندس. موران او آئي موران نازي او شوڪر نازي هي ڪاڏي ويون پوپري او پوپري سڏي سڏي بي مجال جو ٻڌن الائي ڪاڏي ويون سڀ او ڇوريون چاچي معشوقا او چاچي معشوقا شاهه لا ڪري خوشيا ڪري. شرم حياء هجئي ته مان کان حوال پڇ ئي نه. ڏسين ٿي رڙان ٿي پئي، هڪ کان ٽي ڄڻيون هن ته هڪڙي به وردي ڏني مان کي. مان رڙندي وتان ڪراڙي زائفان هنن کي سڏ ڪندي وتان پر هنن کي مانجو ڪو ٽڪي جو احساس ناهي. الائي ڪاڏي مري ويون. سڀ بر منهن ڪري ڀڄي ويون ٿي ڪري مان کي موٽڻ مشڪل ٿو لڳئي ڪري. سادي رن متان اهو لوظ ڪنهن مرد جي سامهون ڪڍيو ٿي هو ته جائي سمجهندا نه وجهائين نه خفي ۾. جائي ۾ به چاچي ايڏي ٽيم ٿي آ ظاهر نه ٿيون ڪري ڀڄي ته نه ويون ڪري. امان گنج ٿي ويو تون لال ڪري ڇڏيو ملڪ کي هاڻي ماٺ ڪري چپڙي ڪري ويهه.